میں بشر پتر سیالکوٹ والے، مزہ جی۔ تے اے عینک لانے نا کیا مقصد سی؟ اے عینک میری پہچان ہے۔ تے اے شرٹ؟ اے شرٹ بھی پہچان ہے میری، سامنے سامنے۔ اے بس ہفتے جی پتہ لگی جاسی ساریاں کی۔ تھوڑی جی ہنٹ تے دئی اوڑو نا، کیا کچھ کوئی کدرے جلے تے نہ باہر سارے اساں کی نال کنی دے، کوئی پھیرنے تے نہ جلے آلے۔ نہ، نہ، اے گانے وچ سرپرائز آ، یو کے دا پٹولا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، امید کرنا کہ سارے بھین بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن تے اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسن۔ جی ناظرین، بیک سائیڈ پر چیک کری سکنے ہو کہ اپنے گھر ہی موجود ہاں، کمرے وچ۔ کل آئی گئے سے اسلام آباد سوں واپس، تے راتی آئی گئے سے، تے ہنے ہنے اٹھے ہاں تھوڑی دیر پہلے، تے ہن بلے بلے جلنے پے ہاں باہر، تے کرنے آں تیاریاں۔ سب توں پہلے ماسٹر کول پچھنے آں کہ گانا کتھا تک پہنچیا، او تساں کی اپڈیٹ دینے آں، تے اس نے بعد باقی جیہڑے معاملات اج نے ہونے نا، او تساں کی نالو نال چیک کرانے آں۔ باقی جنہاں بھیناں بھراواں ساڑا چینل سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی ساڑا چینل سبسکرائب کری گھنن، نال گھنٹی دے بٹن کی دبائی گھنن۔ ماسٹر جی۔ ہاں جی، ہاں جی۔ کتنے سبسکرائبر آخنا پیا، ویو ہوئی گئے؟ 75,000۔ 75,000 اک دیہاڑی وچ۔ کل نا دیہاڑ رہی نا تے 100 ہوئی جاسن۔ ہاں۔ چلو اے دس، چلو ہن سانگ ہوئی گیا نا، تے ہن اس نے بعد کیا ہوسی ہے؟ ہن اس نے بعد یو کے نا پٹولا۔ پٹولا اچسی ہن؟ ہاں، ہن پٹولا اچسی ہے۔ ٹھیک۔ پٹولا تساں دسنے پے، ادھر کپڑے شپڑے پے وے، جلنے بھی دینے آں۔ تو کدھر آئی گئی ہے؟ جی اماں۔ اے؟ اچھا جی، گفٹ کتھوں آندے نے؟ اے گفٹ برتھ ڈے نے، اج انہاں نی اوپننگ کرساں۔ چلو، اوپننگ کرو جی۔ جی بالکل، ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، برتھ ڈے نے گفٹ وغیرہ بھی آئے سے، تے اج انہاں نی بھی اوپننگ کری گھناں۔ اتنے دن ہوئی گئے، یقین کرو، کم اتنے زیادہ ڈھلے سے نا کہ بہت سارے معاملات رہی گئے سے۔ اسے گفٹ لبھنے جانے سے، لیکن اوپننگ کونی ہوئی تھی ہے۔ اس نے کیا ہوسی ہے؟ اے چیک کر سکنے ہو۔ اس نے کیا نکلسی؟ گھڑی۔ او واہ جی واہ، یہ گھڑی ہے گفٹ۔ اس کی میں لائی گھنا ہے۔ دو گفٹ میں لائے وے۔ ایک اے عثمان صاحب ہوراں نا گفٹ تھا جیہڑا کہ میں لائی گھنا ہے۔ تو اے گفٹ بھی میں ہنے ان باکسنگ کری، ہنے لائی گھنا ہے۔ اے بڑا ہے۔ اے گفٹ ہوئی گیا، اے منصور جٹ نا گفٹ ہے۔ اے چیک کر سکنے، اے منصور جٹ نا گفٹ ہے۔ ہاں۔ ہن اے دیکھ سکتے ہو ناظرین، سامنے سامنے نا گفٹ ہے۔ سامنے سامنے کیا چیز ہوسی ہے، چیک کرنا ہے۔ سامنے سامنے دل ہے۔ اس نے وچ بھی کوئی چیز پئی؟ پھل۔ اوہو، پھل۔ ماشاءاللہ، سامنے سامنے گفٹ آیا سوہنا جیا۔ اے ایک گفٹ تھا جی، یو کے دا پٹولا میری جان ہو گیا، اسرار بھائی ہوراں نی طرفوں گفٹ تھا۔ تھینک یو سو مچ۔ تے اے کشمیری ولاگ آلیاں نی طرفوں گفٹ تھا۔ تھینک یو سو مچ سارے بھیناں بھراواں۔ ماسٹر جی۔ ہاں جی، ہاں جی۔ اے اتنے سوٹ کیا کرسو؟ لانے نا سارے نے اگے ظاہر ہے۔ سرپرائز جی آیا ہے۔ سرپرائز ہے جناب، اے آلی دیہاڑی سو شام ہوئی گئی ہے۔ تے ماڑے ہتھا سوٹ شوٹ چیک کری کنے ہو کے پے ہوئے۔ تے جلنے آں بازار، اے سوٹ سب سے پہلے دینے آں، تے پھر تساں کی بعد اینڈ پر باساں کہ کیا سرپرائز آ۔ سرپرائز بانے نا، پر خالی تھوڑا جہا ہنٹ دیساں تساں کی۔ تے جلنے آں بازار، واجد نی دکاناں پر اے سوٹ دینے سارے۔ اس ٹائم اساں پہنچی آئے آں اسد ٹیلر، خادم آباد۔ السلام علیکم۔ ہفتے نے اندر اندر سرپرائز اوپن ہو جاسی ہے۔ ہن تاں تساں کی پتہ لگی گیا سی نا۔ یہ جنانی ہے، کسی کر سینا ہے۔ ہاں۔ یہ میں سوٹ ہے۔ ٹھیک ہے۔ کاٹن ہے؟ ہاں، کاٹن ہے۔ جی جناب، فائنلی کپڑے شپڑے دئی تے اساں سدھے پہنچی آئے آں چرائی۔ ناظرین دیکھ سکتے ہو سامنے، ناظرین منصور صاحب تے ادھر بھائی انیس صاحب۔ السلام علیکم، کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ انہاں نا بھی تعلق چرائی سو آ، دلیا جٹا سو یا دلیا جٹا سو۔ ناظرین صاحب، ماشاءاللہ جی۔ مبارک دینے آں سب سے پہلے تساں کی، جیہڑا تساں نا گانا وائرل ہوئی گیا۔ ہاں جی، تساں کی مبارک، خیر مبارک سے مبارک ہے۔ خیر مبارک، خیر۔ تے اے جیہڑی دعوت اج کیتی نے، کس خوشی سی؟ یہ کیتی ہے گائز، سامنے سامنے یہ کہتے ہیں دعوت پکاتے ہیں۔ دعوت پکاتے ہیں۔ بہت اچھی ماشاءاللہ انہاں دعوت پکائی ہے۔ یہ گل ہے جناب۔ بڑے خوشی نال۔ تے اس وقت پاپے تری نے دعوت شاید پکائی۔ باقی انیس صاحب، تساں بہت، تساں گانا بجھیا کونی؟ میں پنج چھ واری بجھیا۔ پنج چھ دفعہ پسند آیا کونی؟ زبردست۔ میرا ہے بھی اتھی سا، لیکن ماشاءاللہ بہت زبردست۔ پتہ کافی کہتے تھے دعوت پکاساں، اج دعوت پکائی ہے نے، تے ماشاءاللہ بڑی خوشی ہوئی ہے۔ تے پاپے ادریس دی دعوت پکائی ہے نے اج، گائے صاحب۔ پاپے ادریس نے پکائی؟ یہ آپو پکائی ہے کیا؟ پاپے ادریس نے پکائی نے۔ آپو پکائی تھی گائے صاحب۔ ظاہر ہے جی، آپو پکائی۔ پھر بتا، یہ جب چاند مناتے ہیں، جب بندہ کھاتا ہے تو اس کو مزہ آ جاتا ہے۔ سامنے سامنے تے رائس پکے ہوئے ہیں، دیکھ سکتے ہیں ناظرین، نال ڈرنک ہے، نال دہی شہی وغیرہ ہے۔ تے دوست سنگی بیلی آئے ہوئے ہیں، تے ماشاءاللہ ان کا ہی شکریہ ادا کرتا ہوں۔ تے ماشاءاللہ سے پتا یہ ایک گانے نی خوشی نال یہ مطلب انتظام کیتا گیا ہے۔ سامنے سامنے، تے بہت اچھا غازی صاحب نے انتظام کیتا ہے۔ تے تساں پتہ یہ غازی بہت گانا سنتے رہتے ہیں، یو کے دا پٹولا، پوری رات دیکھتے رہتے ہیں۔ گڈی پھسی گیا نا میں۔ گڈی پھسی گیا میں۔ میں تو لے تے گیا نا۔ اچھا، منصور۔ عمران، چاول مزے نے بنتے؟ ہائے، مزہ آئی گیا۔ ہاں، بشیر پتر سیالکوٹ والے، مزہ آئی۔ تے اے عینک لانے نا کیا مقصد سی؟ اے عینک میری پہچان ہے۔ تے اے شرٹ؟ اے شرٹ بھی پہچان ہے میری، سامنے سامنے۔ کہ لوگ پہلے مطلب ہے کہتے ہیں، بال پہچان ہوتے تھے، بال رکھے ہوتے تھے۔ وہ مطلب ہے شرٹ تے عینک پہچان ہے میری۔ ٹھیک ہے۔ تے ماشاءاللہ دوست یار آئے ہیں، کھانا شانا بہت اچھا غازی نے پکایا، غازی بشارت صاحب نے۔ غازی بشارت۔ جٹا کے گمانڈی ہے، سامنے سامنے۔ انیس صاحب، کھانا پسند آیا؟ بہت اچھا۔ ماشاءاللہ زبردست۔ مہربانی جناب، بڑی مہربانی، جزاک اللہ۔ اوکے جناب، اوکے جناب۔ بڑی مہربانی، شکریہ۔ بہت شکریہ، تھینک یو، ٹیک کیئر۔ بہت سردی، اللہ نی قسم ہے۔ انشاءاللہ۔ ٹھیک ہے نا، سامنے سامنے نوید صاحب۔ نہیں، نہیں، ہن جلساں۔ ٹھیک ہے، اوکے جناب۔ ٹھیک ہے حضرت۔ اوکے جناب، شکریہ۔ ٹھیک ہے جناب۔ پھر انشاءاللہ ملساں۔ انیس صاحب، تھینک یو سو مچ۔ اوکے جناب۔ اوکے، اللہ حافظ۔ ہاں جی جناب، اس ٹائم اساں موجود ہیں ترٹا۔ ماسٹر جی، اتھا ترٹا کیا سکھلدے ہو روز اتھا؟ سروس اتھا تیز ہے، انٹرنیٹ اتھا بہت تیز چل رہا ہے۔ اس ٹائم تکی سکنے ہو کہ ماسٹر ویڈیو اپلوڈ کرنے پے تے گانا ہن مکی آفیشلی طور پر دسی اوڑو کہ کتنا ہوئی گیا، ویو ہوئی گئے۔ آفیشلی اس لے ہوئی گئے تقریباً۔ اوپن کرو، اوپن کرو، دسو جی عوام کی۔ 81,700۔ 81,700، تے بڑی زبردست۔ دو دناں چ می شک کلیئر کری جاسن 1K۔ 1K، دو دیہاڑیاں چ امید ہے 1K ہوئی جاسی۔ اچھا ماسٹر جی، گانے کی تے ایک سائیڈ رکھو یا، تے جیڑا اج پوری دیہاڑ اساں کم کیتے یا، تے کوئی تھوڑی جی ہنٹ دیو نا، کیا کوئی سرپرائز ہے، تے کتنے دناں وچ کوئی اعلان کرسو یا سرپرائز اوپن کرسو؟ اے بس ہفتے جی پتہ لگی جاسی ساریاں کی۔ تھوڑی جی ہنٹ تے دئی اوڑو نا، کیا کوئی کدرے جلے تے نہ باہر سارے اساں کی نال کی نہیں تے کوئی پھیرنے تے نہ جلے آنے۔ نہ، نہ، اے گانے وچ سرپرائز ہے، یو کے دا پٹولا۔ اچھا، گانے وچ سرپرائز ہے جناب، تے اگر تساں کی سرپرائز نا انتظار ہے، تے ہفتہ کی انتظار کرو، تے تساں کی سرپرائز اپنے آپ پتہ لگی جاسی ہے۔ باقی اس ٹائم اساں ویڈیو اپلوڈ کرنے سے، ترٹا کلتے سے، ویڈیو اپلوڈ آئی تھنک ساری ہوئی گئی ہے، تے باقی اج نی ویڈیو اتھے ہی اینڈ کرساں۔ امید کرساں کہ تساں کی اج نی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ہوئے تے لائک اینڈ شیئر کری اوڑو، تے انشاءاللہ نویں ویڈیو نال تساں نی خدمت وچ حاضر ہوساں۔ تب تک دیو اجازت، اللہ حافظ۔